عدي يا أيدي جوزولاش جواب بقدقا يهودي هودي دي أفرانك سيكتا يبادي المتا أكو أيرو متا بنيا بدالوچا بيتتين بقورو بقلتو هنگولچا يمرجات وطات يهولك سربنچا سبيه تيتانچ اندتتواكا يوجب تيبت باريق لنفسكا مدد بطفامو قبطكم أفيغار نوتامت أولكم تتبلو ورور فرجات يونجيدي أفرانك سيكتا دورة دينا بطا يا أفران أين وطا دورة دينا بطا يا أفران أين وطا هشو الشمعدي هاينا يمليكا ببادي ينور بفرجات يلقا أمرو باسوتكا دلاتو قط جيز دبدبلوتكا مسوش حوجك أتلي والداش لسازركا مساش حوجك أتلي والداش لسازركا أفيغار مني فرغدار دبرا بيتاي منجست دار حدم يقبطي سبچاو منجس على الحمد لله شكرك باي لغوشتي بيتاي للفا هلوم يجيدي أهاتا بلاو فاف علشي ونغشاي أكيتاي أمتاش أدبون أميرك سكيتاي يتئيني ولو كنبال بجئي يوفسي ينبار هالا كسر باغني نبئيرو بلدالي لدل سو بلدالي زيدين مسو صبران تفرجات كالي زيدان مسو صبران تفرجات كالي بقطو بنقي كيشي بلتزالي يسري دمقو چم مغبالي بامل دناي دچ بلاتي إبرقي لبالي يافتيونين يفرجات فرقي لباتي يافتيونين يفرجات فرقي يهولتوش أدراش بكبارو سنغاغو بهجما يمتو روغريتي وغو حدنوم لهراس حدنوم لافيا بقطو لياليكو يومتني ماسيا أمتني يهول ديغا سكيرايمان إنجير ربليك أمس باليكو دو أتغوبان إنجير ربليك أمس باليكو دو أتغوبان دالوچا هنچريزا قرنو هنچريزا سبر شيش ير مسو يدبادلان يجددش بلاتو علي مرسو بفرجات وطنا رزقي تبكتي المكان انطوللان شافي بالان دچي المكان انطوللان شافي بالان دچي هيا يمليكا إلين بيس عدي إبر مالدالنا يقاوتني بفيدي بفرجات غدا بادي وراغ بدا بفرجات غدا يول بادي وراغ بدا هشو يقيتو مليكا تيري بنبرين ندا يدالو چان قوت تيبيني بنبرين ندا يقرون وراغا بقاقيرين ندا يقول فرجات وسد وراغا أتيري مارغا لنبرم جنا لقاقيرم جنا إشتم لدلسي بقيتو بدن كدبابلين باسي كيكو إلى أي تدوتين تيلسي أمدرين تيلسي أمتي لهوني فرجات لهوني دنيوا وراجي سيدات فرجاتي هنمجل وطمكا تفتف هشو يبرك كلهم لسادركا تفتف هشو يبرك كلهم لسادركا جنا من هنزي جمري بلداري رير ريسك تيسمي تداري تاولي إفيكتم تنشي تقامشي بلداري بفرجات وطنا لتليكي تتكتي مليكان طورا شافي بالان دچي مليكا كان طورا شافي بالان دچي دالوچا هنچبيزا قرو هنچبيزا سماشي تكتب بيا قوسان دنا تتبابلين تيركش من اليشيش جنا فرجات لهوني فرقي اسمم كفو ليا قفا نقان يقباچان مكو ليا قفاي نقان يقباچان مكو دالوچا الشماش قرو الشماش تتباب يتبركش من اليشيش بقيني أنغا فنن تيتيش ما بسدارش كوريتي بغارش فرجات جيدان مسوناش بسبرش فرجات جيدان مسوناش بسبرش تنباش أينين تفا إلي البيس عدي دعاماش دبيني لنشينش ودي دعاش دبيني لنشينش ودي يسيرتي أما سب دبير مالداي أدا تروشات أدلي تدروم تجدا تيغا غزان تاني لادني بتا مسون لادني بتا هيبو ويلوم يان ورا إنزل متا
ሄቦ ሄቦ ባዴ ሄቦ በይሰዳሮቻ ሄቦ ሄቦ ኤጋሽ ቆሮ ሄቦ ፈረጃተው ሄቦ ካይሮ ወጠነቁም ወጣታም የብርት ሂነይ የላቱ ጄሉ ሁሉም ከየብተት ይታይ የላቱ ጄል ለሁሉም ከየብተት መርከ ተንበከሳ ለገዱካን ገባን መሊክ ቁራቀሻን መሶ ተሰበራን ኢልሚኒ ዓለሚ ብሱብት ኦንጥ ጦረ መቃን ፈረጅ በፈረጃት ገዳ ሰብቻው ምን ቀበጤን በፈረጃት ቀዳ ሰብቻው ምን ቀበጤን ኪሉስ ላቲሪሙ ብተቴን ዳንሮቻ ያንጅናንግስ ሚላን ባዲ ላቶም ብቻ ታቴን ተድባበሌ የጥጥ ቤዝ ደበሌ ቤዘራ ወከቢ ኡነምብል ኡንዳምብል አቀኒ አውጄን የሁል አፍዳር መን ኢላሚን ገበላ ባላኒ ፈረጃት ለጤጠላ አላህምን ገባላኒ ፈረጃት ለጤጠል ባዲ የምን ጥልፌን ዱባይ የምን ጥልፌን ሳውዲ ኦሮ ምሪዳ አባይ ደስባ የምን ጥልፌን ሳውዲ ወልድና በሃይላንድ በጅረ ታይነድ መሊቀታን ያብዶራን ኢሌቃን በባደ መሊቀታን ያብዶራን ኢሌቃን በባደ እናላን በባይ በጦፈቴን አፌ ነዳን ለቤስ በሰነት ሲንፌ ምዳን አቆም አሊሰቲ ኢላቆም ስለኛ እኔም በይስና በአያት ቅድማዎቻችን በአንድነቱ ውጆ ህብረቱ ሲጀምር በስልጤዋ እንቁ በዳሮቿ ጎጆ በልጆችሽ ብርታት ከአባቶች ምርቃት ለልባት ሲናገር ልክ እንደ መዳር ትልቅ የምስራች ላንቺ የድል ዜማ ዛሬም አዲስ ነገር መኖሩ ተሰማ። እንግዲያውስ ልንገርሽ እልል በይስና ስታነጂ ስናለቅስ ቅስማችንን ተሰባብሮ ብልጽግና ደርሶ በአንድ ተደማምሮ እንባችንን ሲያጣረገው ታሪኩ ቀይሮ እዚህም ተነሳስተው ህልመኛው ልጆችሽ ዛሬም ታጥቀው ይኖራል እህል ሊያስብልሽ በመንግስት ቅጥርና በህብረተሰብ ተሳትፎ ለዚህ የልማት ህዝብ አክሽን ፕላን ነድፎ በሆፕ ፕሮጀክት እንዲሁም በመስኖ ለለውጥ በመብቃት ማህበሩ ታጥሎ የሚለየው ደግሞ የዛሬ ምርቃት ዳሎቻ ወረዳ ከሁሉም የምትለየበት በአንድ ድንጋይ ሁለት ያየነበት በዚህ ምን ያስቀራል? ይህ ሰው በሙሉ እማ እልል በሉ ዛሬ ነው እልል በይስማ የመሬት እልል በይስማ